السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. نيويارڪ نئين تاريخ لکي ڇڏي، آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ جي سخت مخالفت باوجود زهران ممداني نيويارڪ جو پهريون مسلمان ميئر چونڊجي ويو. ڊيموڪريٽ سوشلسٽ زهوران ممداني 486,741 ووٽ کڻي تاريخي ڪاميابي ماڻي. 2001 کانپوء نيويارڪ جو ميئر جي چونڊ ۾ ووٽن جو رڪارڊ ٽرن آئوٽ. فتح بعد حامين کي خطاب ۾ ظهوران ممداني چيو آهي ته ٽرمپ پاران ارب پتي ماڻهن کي ٽيڪس ڇوٽ ڏيڻ وارو ڪرپٽ نظام ختم ڪنداسين. نيويارڪ پناهگيرن جو شهر آهي ۽ رهندو. نيويارڪ ۾ موروثي سياست جو خاتمو آڻي ڇڏيو، مستقل اسان جي هٿن ۾ آهي. اسان ٻڌائي ڇڏيو آهي ته ٽرمپ کي ڪيئن شڪست ڏيڻي آهي، نيويارڪ ۾ اهڙي حڪومت ٺاهينداسين جيڪا سڀني جي لاء فائديمند هوندي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ريپبلڪن جي شڪست جا ٻه ڪارڻ آهن، هڪ ڪارڻ اهو ته آئون بيلٽ ۾ نه هيس ۽ ٻيو اهو ته شٽ ڊائون آهي. اڳوڻي آمريڪي صدر باراڪ اوباما ڊيموڪريٽڪ اميدوارن کي ڪاميابي تي مبارڪباد ڏيندي چيو آهي ته اڃا گهڻو ڪم رهيل آهي، ڊيموڪريٽس جو مستقبل روشن نظر اچي رهيو آهي. آمريڪي رياست ڪينٽڪي ۾ ڪارگو جهاز ڪري تباهه حادثي ۾ چار ڄڻا اجل جو شڪار، 11 زخمي، فوتين جو انگ وڌڻ جو خدشو. آمريڪي ميڊيا موجب ايئر لائن ڪمپني جا ٻه ملازم لاپتا آهن، حادثي بعد ڪيترن ئي عمارتن ۾ باهه ڀڙڪي اٿي. امدادي ڪارروايون جاري، آمريڪي ميڊيا جو وڌيڪ چوڻ آهي ته ڪارگو جهاز ۾ 280,000 گيلن تيل هو، واقعي جي جاچ شروع ڪئي وئي آهي. اڳوڻي وفاقي وزير شيخ رشيد کي پرڏيهه وڃڻ کان روڪيو ويو، عوامي مسلم ليگ جي سربراهه اسلام آباد ايئرپورٽ تي روڪيو ويو، شيخ رشيد چيو آهي ته لاهور جي عدالت مون کي ٻاهر وڃڻ جي اجازت ڏني، عمري لاء ويندي روڪيو ويو آهي، توهين عدالت جي درخواست داخل ڪندس.